نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خيركم من تعلم القرآن وعلمه. معزز سامعین و حاضرین، خصوصاً اہلیان تلہ گنگ اور ضلع چکوال، میں تہاݙے نال مخاطب ہاں۔ عرصہ دراز توں تساں میکوں سݨدے وی ہیوے، اپݨی محبتاں نال نوازدے وی ہیوے۔ اڄ ہک مشورہ تہاکوں میں ݙیوݨا چاہنا۔ جامعہ صدیقیہ تجوید القرآن للبنات تلہ گنگ اچ آیا ہویا ہاں، جیندے مہتمم ہن خادم قرآن حضرت علامہ صابر ایوب نقشبندی صاحب۔ اڄ ایں مدرسے کوں میں ݙٹھے، ݙیہدا تاں میں پہلے وی ہاں، الحمدللہ۔ میکوں اتھاں آ کے ٻہوں مسرت تھیندی ہے، خوشی تھیندی ہے۔ اور ایں حوالے نال میں ہک چند گزارشات ضلع چکوال دی عوام کوں اور خصوصاً تلہ گنگ دے لوگیں کوں، پنڈی گھیب دے لوگاں کوں، جیڑھے گرد و نواح وچ رہندے وے، 30، 40 کلومیٹر سڄے کھٻے، تہاکوں ہک مشورہ ݙیوݨا چاہنا۔ او میرا مشورہ اے ہے کہ میں مدرسے وچ جیڑھے ویلے آنا، میکوں خوشی ایں واسطے تھیندی ہے، پورے پاکستان وچ میں ودا رہنا، مدارس وی ݙٹھن، سارے مدارس چنڳے ہن، اہل سنت و جماعت دے مدارس ٻہوں چنڳے ہن، لیکن ایندی انفرادیت اے ہے، سب توں پہلی جیڑھی انفرادیت ہے، او اے ہے کہ اتھاں تفرقہ بازی نہیں سکھائی ویندی۔ قرآن سکھایا ویندے، نبی دا فرمان سکھایا ویندے، اور اصلاح دا پہلو سکھایا ویندے۔ اتھاں کہیں کوں ٹارگٹ کرݨ دا طریقہ نہیں سکھایا ویندا، اتھاں جنت اچ ونڄݨ دا طریقہ سکھایا ویندے۔ نمبر 2، مدرسے دی اندر دی صفائی، سبحان اللہ، اتنا ہک گھر دی عورت ہی اپݨے گھر دی صفائی نہیں کریندی جیڑھی مدرسے دے اندر صفائی ہے۔ لباس صاف، جگہ صاف، بستر صاف۔ اس دے علاوہ ہال، سبحان اللہ، اوں ہال وچ تساں ونڄو، تہاݙا ہاں ٹھر ویسی، سینہ ٹھر ویسی۔ تساں یقین فرماؤ، میں ملتان رہنا، اے تلہ گنگ ہے۔ اگر میں ملتان، میݙی فیملی نہ ہووے ہا، تاں میں اپݨے ٻچیاں ساریاں اتھائیں داخل کرواواں ہا، میں اپݨیاں پوتریاں وی اتھائیں داخل کرواواں ہا۔ تاں مہربانی فرماؤ، میݙا بیٹا نہیں، تہاݙا بیٹا، میݙا پوتریاں ݙوتریاں نہیں، تہاݙا ہن۔ میں تہاݙے اڳوں، سارے دے اڳوں ایہا عرض کریساں، کوئی ہک ادھ بیٹی مہربانی فرما کے جامعہ صدیقیہ تجوید القرآن کوں ݙیو، تاکہ عالمہ بݨ کے ونڄے۔ جیلے او عالمہ بݨ کے ویسی، تہاݙا سارا خاندان کوں او ایویں ٻال کے رکھ ݙیسی، جیویں چراغ نال چراغ ٻلدے۔ اور ہیں مدرسے وچ فرسٹ ایڈ واسطے سامان ہے، بوقت ضرورت نرس وی ہے، ڈاکٹر صاحب وی آندن۔ اور الحمدللہ ہر حوالے نال اے مدرسہ چلدا پئے۔ اور اے مدرسہ کیویں چلدا پئے؟ کوئی آسمان توں من سلویٰ نازل نہیں تھیندا، نہ ایکوں قطر کنے کوئی ایڈ آندی ہے، نہ کوئی ایران کنے پیسے آندے، نہ سعودی ریال آندے۔ جیڑھے تساں حق حلال دی ݙے ویندے وے، او علامہ صابر ایوب نقشبندی صاحب خرچہ کرن۔ الحمدللہ میں تہاݙے اڳوں ایہا اپیل کریساں، ہک تاں میݙے آکھے تے اپݨیاں ٻچیاں اتھاں ضرور داخل کرو، تے اوہی مہربانی فرماؤ تساں۔ اور ایں مدرسے دا جیڑھا افتتاح ہے، اور تساں ڄاݨدے وے، اے مدرسہ چکوال روڈ تے ہے، اے 2007 وچ ایندا جیڑھا ہے نا جی سنگ بنیاد رکھیا ڳیا ہا۔ اور ایں مدرسے دا جیڑھا سلیبس ہے، او بھیرہ شریف والے نال ہے۔ اور تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، مشورہ کہیں کنے گھن گھدا ہے، بھیرہ شریف دی سند، پاکستان دی سند شاید نہ منی ونڄے، مگر بھیرہ شریف دی سند پوری دنیا وچ منی ویندی ہے ہر لحاظ نال۔ میٹرک اتھائیں تھیسی، اوندے بعد ول ٻئی جیڑھی تعلیم جیویں ٻچیاں چاہسن، او ٻچیاں کوں تعلیم وی مل ویسی۔ تاں میݙی اپیل ہے، جتھاں تساں ٻئے خرچ کریندے وے، جامعہ صدیقیہ تجوید القرآن وچ تساں آپ تشریف گھن آؤ، ایں مدرسے دی خدمت وی کرو ہر حوالے نال، زکوٰۃ دی صورت وچ، صدقات دی صورت وچ، ڈونیشن دی صورت وچ، تہاݙا ہک ہک پیسہ ضائع کائنا تھیسی۔ اللہ سبحانہ و تعالیٰ تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرماوے۔ علامہ صابر ایوب نقشبندی صاحب کوں اللہ صحت عطا فرماوے، اور مدرسے دی جتنا کمیٹی ہے، محبین جتنا وی ہن، اللہ ساریاں کوں آباد تے شاد فرماوے۔ خدا تہاݙا حامی و ناصر ہووے۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلم علیک وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔